وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا، فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين۔ پر رضا اللہ ءِ حکماں بزیرت و رسول ءِ حکماں بزیرت۔ وت ءَ دیر بدارت چہ گناہاں، اگاں پدا شما دیم تاب داتنت، گڑا جوان بزانت کہ مئے نفر ءِ سرا ایوکا ظاہریں رسینگیں۔ ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا والله يحب المحسنين۔ نیست ہما مردمانی سرا کہ ایمانش آورتگ و نیکیں کارش کتگ ہچ گناہ ہما چیزانی تہا کہ آیاں وارتگ انت، وہدے کہ ترستش و ایمانش آورت و نیکیں کارش کت، پدا ترستنت و ایمانش آورت، پدا ترستنت و نیکیش کت۔ اللہ دوست داریت نیکوکاریں مخلصاں۔ روایتانی تہا کیت، وہدے کہ شراب حرام بیت و آئی حرمت بابتا اے آیت نازل بیت، گڑا صحابہ وتی ہما مردمانی بابتا پریشان بتاں کہ آیانی وہدا شراب حرمت نازل نہ بتگا و آیانی مرگ شراب نوشگ حالتا اتکگ ات، گڑا اللہ ہمے آیت نازل کت کہ اے پیمیں مردمانی سرا گناہ نیست، پرچا کہ اشانی وہدا شراب حرمت نازل نہ بتگا و آدگہ چیزانی تہا آ اللہ و رسول فرمانبردار بتگنت۔ سنن ترمذی، تفسیر سورۃ المائدہ۔